کعبه‌یه عشق ائدرم بو چؤلو قان تربت ایله. ائتمرم من بو بیابانی عوض جنت ایله. ناقه‌دن یئندیر اؤزو. عباس ناقه‌دن یئندیر اؤزو، زینبیمی عزت ایله. قویما قدّین گؤره گون. عباس، قویما قدّین گؤره گون چرخ حیا اولدوزونو. قور اؤزون خیمه‌سینی حضرت زهرا قیزینی. ابی عبدالله آقا بویوردو: «ابوالفضل، باجیمی عزت ایله ناقه‌دن یئندیر.» ائله وقارلی ایدی خانیم زینب. آمما ادبه باخ، قارداشا باخ. ابوالفضل آقا گلدی، دیزین خم ائله‌دی. «باجی زینب، آیاغینی قوی دیزیمین اوسته، ناقه‌دن ان یئره.» آی دئمه‌لی دردی اولانلار، آی حاجتی اولانلار، آی مریضی اولانلار. عباس، دئ جوانان بنی‌هاشم، ای ماه حرم، بو چوخور یئرده قورا عترت زهرایا خیم، چشم نامحرمه گؤرسنمه‌یه تا اهل حرم. باخسا دوشمن او طرفدن خیم شاها اگر، فاطمه قیزلارینین قامتینی گؤرمه‌یه‌لر. دوغرودان الله اکبر. آمما یاناسان آی فلک، بیر نئچه گون بوندان سونرا او زینب کی نه جلال ایله گلدی کربلایا، نه جور کربلادان گئتدی، باخ. خانیم، سنی آندا وئریم ننه‌ن زهرایا. مریضی اولانلار، حاجتی اولانلار، بیر جوان خانیم یاپیشیب اته‌ییمدن، زهرا، باشیوا دولانیم خانیم. خانیم، خانیم، خانیم. عباس، سن ده اؤز خیمه‌نی قور. ای گل گلزار ارم، نصب ائله خیمه‌نین اوستونده، قارداش، بیر یاشیل علم. هامی بیلسین بورادیر خیمه‌ی سقای حرم. بیر ده لازیمدیر سنین خیمه‌ن اوجا یئرده اولا. عباس، هر طرفدن گؤرونه، چون باخاجاق قیزلار اورا. سنین عباس، گرک خیمه‌وین اجلاسی اولا، بیر اوجا پرچمی قدّین کیمی رعناسی اولا. دل دوشمنده گرک رعبووون احساسی اولا. باخسا دوشمن بیله فرمانده لشکر سنسن، مرتضی اوغلو ابوالفضل دلاور سنسن. آمما قارداش، گؤز تیکیبدیر سنه بو چؤلده هامی اهل حرم. سنه باخدیقجا باجیم زینب آلیر جانینا دم. من اؤزوم ده سنه گؤز تیکمیشم. ای روح کرم، بیلیرم قیزلاریمی امنیده‌سن، ساغلارسان. اصغریم زنده‌دیر قارداش، نه قدر ده وارسان، آی قارداش. نه قدر اصغریم زنده‌دیر قارداش، نه قدر سن وارسان، آی قارداش. زینب باخاردی ابوالفضلین اوجا بویونا. ائله یانا-یانا دئیردی: «ابوالفضل، اوجا بویوما اؤلمه‌یم، باجین قوربان، آی قارداش، آی قارداش.» ای گل ام‌البنین، صولتیوه من قوربان. غیرت‌الله بالاسی، غیرتیوه من قوربان. او اوزون قوللار، قامتیوه من قوربان. یاخشی فرصتدیر هله، گل یاخینا بیر گؤروشک. بیر ده سال قوللارینی بوینوما. عباس، باهم دانیشاق، آی قارداش. آغلاسان بونو آغلا. بو ایکی بند بتر منی یاندیریر. ابی عبدالله آقا بویوردو: ابوالفضل، بو بیاباندا منیم باغ و بهاریم سولاجاق. قیزلاریم نعشیمین اوسته باش آچیر. قیزلاریم نعشیمین اوسته باش آچیر، باش یولاجاق. بو همین خیمه‌لره ظلم ایله دوشن اولاجاق. خبریم وار، عباس، خبریم وار. بو قوشون خیمه‌لره آت سالاجاق. قیزلاریم دا، ابوالفضل، آیاق آلتدا قالاجاق. آی آمان. آغلار گؤزونه قوربان اولوم. آی حاجتی اولانلار، آی امید ایله گلنلر، آی مریض اولانلار. اولادی اولمایانلار. گونلر یاپیشیر سیزین اتگینیزدن، آی حسین آغلایانلار. عباس، خبریم وار. بو قوشون خیمه‌لره آت سالاجاق. قیزلاریم بورادا ابوالفضل آیاق آلتدا قالاجاق. بو بیاباندا منیم جاه و جلالیم داغیلار. بو قوشون غارت ائدر، مال و منالیم داغیلار. علی باشدا بو چؤله اهل و عیالیم داغیلار. قورخوسوندان ایکی قیز گول کیمی بو یئرده سولار. قاچا-قاچ دوشسه جسدلر آیاق آلتیندا قالار. قولاق آس، آغلار، بیر نئچه گون اوندان سونرا بو سؤز اولدو عملی، گئتدی هامی نازان نعم. عصر عاشور دوشوب مقتله سلطان امم. بی‌حیا کوفه‌لی‌لر ووردولار اود. یاندی خیم، قاچا-قاچ دوشدو، حرملر داغیلیب ساغا سولا. آیاق آلتیندا قالیبدیر او ایکی نازلی بالا. یا امام زمان آقا. وای.